ڳالهه ٻڌ. ها. تون هتان مان ذليل ڪري وٺي آيو آهين، تو چيو توکان پڪوڙا کارائيندوس، چانهه پياريندوس، هي وڏا قصا مسئلا پوء هي مان ذليل ڪران پڪوڙا گهران نه کائون. مان ته نور بڻ بابا مان ته ڏوڪڙ ئي ڪونهن تو پڪوڙا کارائي ڇٽو ٿي وڃ ڇٽ پت. اي پوء ڏس هتان پاڻ سڄو ڏينهن ته گهر مان ماني کاڌي نه ٻي تان توجي آسري آئي الا بک ته مرين ڏاڙي. اي بابا نه بابا نه ڪون ڪون مان اي 100 روپيا سو تو پڪوڙا کارائي. پوء 100 روپيا پوء ته مان وٺي ڇڏا آهن گرڪ ٿيا. پوء تون گهمڻ تون آيو يا آيو هتي. تون گهمڻ مان پر تون هلي کارا. نه نه تو ڏوڪڙ سڀاڻي ڏنا نه سيڪري آ. مان سي ته پاڻ هت کپائي ناس ورتياسين ٻيو هي سامان هي مان ورتا هي کٺ مٺيون ورتين. پوء تون ٻاهر وڃي کٺ مٺيون ٿو کاڌيون پڪوڙي لاء ڏوڪڙ مان ته ڪونه مان ڪونه. تو وٽ آهن گهڻا؟ مان ته 100 روپيا آهي 100 روپيا. پوء سو گهڻا پڪوڙا گهرا کائون هائو. نه نه. ڀاء ڪونهي ماسات ڪونهي. صحيح آ. پوء 50 کائون ٿا پوء 50 رکون ٿا. 50 پوء مان ڀاڙو ڏيندي ڀاڙو هلي وڃي ويندو. ها پوء ائين ڪنداسين نه ڀاڙو ته ڪري ويندا 50 کائون ٿا. نه ڀاڙو مان ڀاڙو مانجو 50 اچندو هي مڪلي 16 مڙس هجي 50 روپيا ڀاڙو. پوء 50 روپيا ڀاڙو نه ته 50 پاڻ پڪوڙا ٿا کائون. ها شبير ٻڌا. دعا امن لڳو پيو تون ٻڌا. هي شبير سڃاڻي ٿو. هي مانجو دوست آهي. يار ڀائي دوست آهي مانجو. اچها. جوکيو ظفر جوکيو. اچها. ها تون ڪو سڃاڻ. ماڻهو ڀلو ٿو ڏسجي. ماڻهو ڀلو آهي. ٻڌي. پوء پاڻ هلون. پوء پڪوڙا. پڪوڙا ڇا جا؟ توهان ٿلها به ڪين ته پڪوڙا ٿا گهرايو، چانهه ۾ ٿا گهرايو. اسان ته ايمان مان ته ايمان ته ڏهه به ڪونهي، هي ڏس نور ڀٽار مان ته 10 به ڪونهي، هي هن ته پئسا هئا سي اسان سر کپائي ڇڏيا. جڏهن تون اچين ٿو تو وٽ پئسا ڪونهن. نه اسان الا مون وٽ ڪونهن. پوء ها. پوء پاڻ هلون ٿا هوٽل ته پاڻ. پوء ڪيڏا ڪيڏا پڪوڙا بڪوڙا گهرائي کايون. نه نه اسين وڃون ٿا. بابا مون ٻڌو ڪني ڪني آ مون ٻڌو هن گناهگار ڪني آ مون ٻڌو تو وٽ 100 روپيا آهن. پوء ٺيڪ آ. بابا ڪيڏا ويندا ويو هتي. ٺيڪ آ پوء. ٺيڪ آ نه ٺيڪ آ پوء. ٺيڪ آ ٺيڪ آ. يار حالت هن دور ۾ سنگت واري کي پڪوڙا به ڪونه ٿا کارائين. اها سنگت چئي پئي.